بسم الله الرحمن الرحيم زي مستاسو كوربا ابو بكر صديق ازو محمد بلال سفر خان او راغلی یونن مونگ سپینکه پلوڑی ریتا نرازه چه تاستو خوایو دا سپینکه دا خسین علاقه ما سر کوربا زفر دی زفر نن بچه تا دو کم خواه بزو بس دی خواه سپینکه تا راغلی و دی نمخ که بزو شنخال تا تو چلیه دوستو شنخال کی تا ہم انٹر ہو چکے ہیں پلوڑیرے ریسٹ ہاؤس شے دا پلوڑیرے ریسٹ ہاؤس دیر زبردست او یو ہسٹوریکل